السلام علیکم منی بلوچ راج ارج کجائے سلامت باتیں منی بلوچ راج منی گما ظلم بتا منی دو گنڈو جتگو بم جتگو کشتگاں شہید کتگاں منی نام حاصل پت نام عبدالرحیم منی ادویں گنڈو منی لوگی بم جتگو شہید کتگاں ہفتے ماہ بتا یک تاریخ بتا دوشنبے روز بتا اور شفا عملہ بتا منی لوگ سر سمجھو سی تاریخ بتا ششے ماہ بتا اور دوشنبے شب بتا اور منی بم جتا لوگاں گولا و میزائل و منی گنڈو شہید کتگاں ماں ہمی چیزا ایران منی گنڈواں چے کتا منی گنڈواں کا غلطی کتا من غلطی کتا منی پتا منی براتا ارکسا غلطی کتا بائدے مارا بگوشاں تو واقع شما غلطی یہ بتا ماں واسطہ شمارا جتا متر جتا تی گنڈو جتگاں شہید کتگاں نے مارا دیگر کہ گمیں دشمنی ہستیں نے کہ کاری مارا کتا وہاں موت نزانہ کہا جتا چیا جتگاں منی اب سالہ ساری منی ناکو گل محمد شہید کنک بتا پول چیرہ دور دیگ بتا جتا ناکو گل محمد منی یہ شہید کتا ایشیا ماں روچ مرچی نزانہ کایا جتا گو شہید کتا گو چی واسطہ شہید کتا گو چی واسطہ جتا گو کشت دور داتا او منی دوئیں گنڈو جتگاں او منی لوگ بیوی جتا شما وسرا جتا گو بام دھماکہ کتا گو جتگاں سمجھو ماں غلطی کتا منی برات یا منی گنڈو یا منی لوگ یار یا غلطی کتا بائی دن منہ بوشاں کہ واقعی غلطی کتا تو ماں ہمیں وجہ چی جتا ترا ماں نزانہ چی واسطہ چی مقصد ہمارا جتا گیش نزانہ دشمنی یا کہ سرکاری یا تنظیمی یا کہ کائیں یہ چیزاں میں وط نزانہ جت گی بس ہمیں چما ساتھ پتاں کہ ماں وط ملک تو کنا من دبیہ دا باغیہ کاراں ماں نصرت درما ہزار درما کاراں کہ چوکی لاپ دیا وہ دمیں چوکاں جنہی شہید کنا بھائی ڈاکٹر مارنگ بلوچیں سمی الدین بلوچیں وہی دیکھے قوم دوست قوم راج وطن دوستاں و غریب دوستاں منگوشاں اب آئے دے منی واسطہ چیزیں نہ چیزیں بگوشاں چیزیں نہ بکنا بلے وہاں ہمیچو سرپت بپان کہ چیا منہ جاتا گو چیا منی لوگ ونڈو جاتا گو شہید کتگا او منی ناکو افسالہ ساری جاتا گو شہید کتا سلامت بات ہے مدام